هلا اجا الزعيم العظيم. Aladdin motherfucker. الله يار هاڻي ڪوئي اهڙو ماڻهو اچي جيڪو مون کان 10 ڄڻن کان صبح کان وٺي پڇيو آهي ڀت تي ڇا لکيل آهي ڪوئي ٻڌائي ئي نٿو. هاڻي ڪو اهڙو ماڻهو هيڏانهن اچي جيڪو مون کي ٻڌائي ته هي ڀت تي ڇا لکيل آهي. خبر ئي نٿي پئي يار مالڪن ننڍي لاء چيو ٻه ٽي درجا پڙهون ها ته اڃا محتاج نه ٿيون ها. اسان ڪانه پڙهياسي هاڻي ڏسون ڪوئي اچي ڀلا. هڪڙو اچي ٿو. ابا ابا هيڏي هيڏي اهو چشما به پاتل اٿس. نوان جوڙا پاتل اٿس، اهو وي آء پي اٺين سئين نوين سئين جتي پاتل اٿس. ابا هي ڀت تي ڇا لکيل آهي اهو مون کي ٻڌائيندين ٿورو. ابا هڪڙو منٽ بيهه مانجو چشمو ٿورو صاف ناهي مان ڪري وٺان. صحيح آ بس. ابا ڪاٿي؟ ابا هي جيڪو لکيل آهي ڇا لکيل آ ڀت تي؟ اڙي اهو لکيل آ بابا الائي ڇا لکيل آ. هل معنيٰ توکي نٿو اچي. بابا ٻڌايائين ته اٿو الائي ڇا لکيل آ. ابا هن کي به نٿو اچي. اڙي ڇا لکيل آ؟ اڙي ڏس ٻڌايو ته آهي الائي ڇا لکيل آ؟ هل کڻ پنهنجي ڀاء کي ڪليء ۾ ويڙهي. يار تون ڀلا چريو آن. توکي نٿو اچي ڀت تي ڇا لکيل آ؟ الائي ڇا لکيل آ اهو. هل بابا هل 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 تون چريو ڪندين چريو الائي پاڻ چريو الائي مان چريو آهيان. هاڻي ڪو ٻيو اچي ڏسون ٿا. ابا ابا هي آيو آ هي صاحب پينٽ پاتل اٿس ٽوپي نئين پاتل اٿس. هاڻي هاڻي وٺي آيو آهيان ڀاء مان ٽوپي ته نون مان ٻڌايان اپر اپر هيٺان ڪجهه پاتل ٿي نه ڇو ڀاء چريو آ ڇا؟ ڇا لکيل آ؟ ڇڏ يار. هي ڀت تي ڇا لکيل آ؟ اهو نه ايندو هاڻي ميٽرڪ پاس آهيان ميٽرڪ الحمدلله بار بار فيل. پوء ٻڌاء ڇا لکيل آ؟ هي ڀت تي لکيل آ الائي ڇا لکيل آ؟ هل هن کي به نٿو اچي. چريو ٿي ويو آهين اهو ئي لکيل آ جيڪو مان پڙهيو آ الائي ڇا لکيل آ. اٽو ڏئي پڙهيا هيو يا اسڪول جي ٻاهران ويهي پڙهندا هيو؟ توکي ڪيئن خبر؟ خير ڇڏيس پر هي الائي ڇا لکيل آ اهو ئي لکيل آ. الله هن کي به نٿو اچي کڻيس پنهنجي ڀاء کي هن کي به نٿو اچي معنيٰ. اڙي اچي ٿو هي الائي ڇا لکيل آ يڪو ٻڌائي ڪري ڪانه ٿو. الله هن کي به نٿو اچي. هيڏڙي هي معنيٰ توهان کي عزت راس نه آئي ٺيڪ آ نه. هي پاڙي ۾ معنيٰ توهان کي هيڏي عزت ڏيندا آهيون پوء به معنيٰ توهان هي معنيٰ ڇا آهي ڦنٽاگري شروع ڪئي ٿي. اوء گهڻو گهڻو نه ڳالهاء هاڻي مان توکان پڇان ٿو نه ڇا لکيل لکيو ڇا ٿي الائي ڇا لکيو ٿي اهو ٻڌايان ٿو وري چئي الائي ڇا لکيو ٽوٽا کڻي هڻندومانء مان. مان ٻڌايان ٿو هي گنڊاگيري نه ڪر پادر کائيندين. ننڍي لاء جيڪڏهن پڙهون ها ٻه ٽي درجا ته هنن هنن لوسين جا محتاج نه ٿيون ها. ابا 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 ڇا ڪجهه نه ڀاء بس هي هن جو دماغ هيڏانهن اچي پيو هيڏانهن. اڇا هن توکان پڇيو هوندو ته هي ڇا لکيل آهي. اهو هن تي لکيل آهي الائي ڇا لکيل آهي. ۽ مان هن تان چڙي ويو آهيان. نٿو آيو نه ٻنهي کي. ڇو نٿو اچي ڀاء جيڪو لکيل آهي اهو پڙهيو آهي نه اسان ڇا ٿيو. ٻنهي کي نٿو ابا اچي. توتي ماڻهن جي سامهون مشڪري ٺاهي هوندئي. ها هي دماغ خراب ڪيو اٿئي يار مان توکي ٻڌايان نه هن اڄ ڊوز نه کاڌو آهي دوا جو. ها هن جو پويان گهر آهي ڇڏي ڏي اسان هلون ٿا. اڇا هلو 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 ڇڏي ڏي ڇڏي ڏي هلو پاڳل ماڻهو هلو. ڇا ٿا چون اي مووي ٺاهيندو هوندو اسان مووي ٺاهيندا اي لوسي اي هيڏا يونيورسٽين جا شاگرد ٽيوشنيون پڙهيون اچن ٿا هڪڙي کي ته چشمو به لڳي ويو آهي پڙهي پڙهي پوء به اهو ناهي خبر ته ڀت تي ڇا لکيل آهي بس يار وڏي ڳالهه آهي الا.